السلام عليكم ورحمة الله وبركاته ورسول كيدرا فكين كهنيك تتهتن توبكوي نجسيني جيبوتي بدل تيبول لكي تيسبك عفر في دلسيني هدا يسنانا نما يبلا العقب بعيوان الأرحباي داغي وراكي داغو اكتبر عن ديات لنمتو اسبوتناك باتي تنداغو كنهي هرحي أمريكا كي تركيا فان وقتها ينداغو كنهي تركيا توغا حتك تويكادو أمريكا لا أسبا ما عتبيلي متيابه ينداغو لكتنين تنكادونا lakot sobahte tandagu kini itu arhehi Eropa kamalti dola tonna kaduna usubu ku dabbo himete yamri markaba hulseni mitiaba yandagu kini lakatonna kaduna Rusia abba Vladimir Putin ki tonna kaduna Kim Jong Un daga Korea abba anguru wala namat yaba yan adagu kini itu kalkadu alam dagu dirafed dagu inki lino ku katayumia ما يبلا لعلت بل اللي هي جيتين تنكادو تنح كامل حمد كنه هي فيريك نجسي كاملو أكه أرحك سبوه إن نهتوي كادو تركيا وش كودر كادو تركيا هبا رسيب تجيب إردوغان تنح كادو نا أمريكا وش كودر كادو ما تركيا مجوا دول كتير بي وهي ما عدتو تكادو نا أي بلي العلو نمتيا بينك تمرجي هذا أنينا لين هيران داغو يوكان جي عبد القادر ونما كارك سبوه إتنها فيريك تما هكا جرهوكسا أبتم وشرنا دونالد ترامب سبحة إتكي تركيا كوشرنا بريتا كي ألمنيوم بريتا روباكسويني توديل تل وش بريتا حلها تثني من الكونتوم بولو لبعتنا وشرنا ألمنيوم حاجة دالهي توكلي وشرنا رسبتي بردوغانا تهل رد أحسامات إيمتي توي وساكو يابيه إيمي دم وسرناها دولت كرو وادل تجبتنا فريني كينه مكوي أساكو وسرناها شعبي وادل مدر وادل نتبودانا وكني كادو كنوسانا هيمي كنيه ما تمتي كادو نوسرناها كينك مقولة يعني كني كادو يمي توكلي رسبتي بردوغان وسرناها زي شعب اللي يا بكاي فوحت ككنيه يمر اللي يا بكاي فيركي سرتك ردتك فهمتك تهملينكي هو سرناها عشوري فيها لما تيمتي هنما كادونا الكترونيك دي وجه تحت نمي دم هنا كادونا دم وانا عشور كادو فوي وسرنا فيا كنك اللي هرم فلين تماتيمتي توي نهار سي تياي وسرنا عشور وادل ابل توغا حيتكي فيركي بولكي لباتن تاكي تنمي وحيشير مراي بواب البحر كنك كادو اللي هي متيابمي بولكي مروتو وسرناها خمري كي وسرناها بوازون اللي تحت نمي كنك كادو اللي هي متيابمي بولولو لحتم كادو وسرناها حشيشاكي وسرنا سيجاره سيجاره تحتنمي وجه تحتنمي تباكا كده يعني كنك كادو اللي هي متيابمي ودرك كادونا كارسون إنه ردتك كشربونتك كنا كادونا سرتك كسامنتك توه مكادو مرك بحنا لا مجوك أما جل متيابي أكتو ورسبت أردوغان وسرناها لما في كيس يدح أبوتنا الجحا ينكاكي وسرناها كاي ليفر يعني ها اللي هي حتوفاي كان خال ليفر يعني أو بيمكن كادو ديابان ماي تركيا هلا بولو نمال في كيس يلوح كدرتنا هي نقطة يمكن كابتن مسؤولين توا تمهم تكوشتون هو زر الشعب كي تمهم صار في كي فرنا التني سمبيك توا أبا يعني يمكن كاد يمي أكاد هو سرنا إلا حبه إذا نيمي يعني يمكن كاد يمي ما هو سرناها أردوغان توقعتكي يلي له من اللي يعني بركنا عبد القادر التون كادونا توه تركيا برسب تجيب أردوغان توا كادو أمريكا كا تلمه تركيا فن فلوس أنا هنا نديل كادو عشوري فيه هي لنمكنني إدي يا به نمي لك الكادو تونه كت تملك كوت بعد تنداغو كنه توه دبوه جراه يا مرا وقتها ين داغو توكل توي توجه حتكي ربع أو سكودر كادونا إلا حبو وقت تهدتا دبوه جراه يا مرا أفريقيا أجتينا لأمنا كني أمجو كما جنيه نمي ورهن أيام هتوجه حتكي معم أبي تؤدي سوتنا كادونا أكواريوس دعسيت هيتا بدل ودينه مرايبول كي مرتم كي تيتكي كادونا ليبيا بدل ودهن تونا كادونا تو مركبا رب فن اللي حلصق سكتني كلي ربك إيطاليا تو مرحلانا كادونا حنتهي تو مركادونا هنا كني الدجرسيه تنمي تو كعسمو كادونا
ayam gide tama markab kaadu wo mara amul kinni luk suktimi tokket kaadu na undar ridda sugihto na kaadu na say mara kinni magum edde suktehtanini tawih tuga hatte ki malti dulata asaki arba'ak harra kinni tama markab hulusihtanimi to kaadu istokkel kaadu to marso o ka elle hulusihtanini kel kaadu Europa kaadu to na kaadu na kona baro kinni tokkel tama mara ketilih akku elenu mutiya beni to Fransai Espanay Almanay to na kaadu malti Portugal kinni توكل تونا توجا حتى كادو توي بورتا فرنسا توجا حتى كي لحتم يكيه مرا تو مرك أكلون ممكن إديابيني مي إسبان كادو إس عدك كادونا لحتم يكيه مرا توكل تمام مركب بحتيه مرك أكلون متيابيني هي ألمان كي ملتي توجا حتى كوسنو مري كنتم كينك بيلي متيابيني هي أكيد بنا كادو بورتغالا صدوم يكيه مرا تو ومركب بحتيه تنيكي أكلون متيابيني هي تو هنكي كادونا بنا دي منو سكود كادو أدم بدي حقيق أكعسمو كني تمام مرا أسن هوديني هنيني إيطاليا توجا حتى كوسا كودر كادو إيطاليا كا نهار سمرك أسوك أبيه يا بلا دبوه يا ماته يا مريتا سكودر كادونا إيطاليا مجو مرك حول سك تمي مجو أميني تدتنيه تونا كادونا كسم ده ينحول يا رميه مري إديانيه تونا كادو أسونو تو مرة تنيه تن أميني تجرا كادونا تو مرة يكوعيني مت هنا كني جراسي هنيني مي توكل كادو أوروبا بارو توجا حتى أسون تويا نما تو مريكادونا أوروبا أمادانك أفات كادو أسنو ليبيا كدغو سكيني ديسانا مكني إدي متني هنيني تو كاسمو كادو ليبيا المحا كادونا كهنا دغينها ساي تني تندولت اللي أنا وتحتني كلي تو مريتوكل فرو إدغيانا هاي توكي ليبيا حق مديتيراني بداكن كي كادو أوروبا حلانا مكني أسلو تانا ماي أوروبا بارو كادو توكل كادونا محا أسنو ليبيا كابدي ساي دحاري هدا كادونا مغوحتو أبلو مكني إدي بينم تو مرا يسيدين كي هواري الفديمي كي هنا ما كادونا فديمي هذا تنمي كي كيني أحوك كادونا تو مرا كادو كهدا جوانها يسيدين مكني ليبيا كابدي ساي دحاري إدى الإسرائيلي هنينمي تو كعسموك تويه توجا حتى كي تمام مركبوسا كودر كادونا بول كي مروتوم كي تيه كي همرا بها هاي تكادونا أوروبا كونا بارتو نكادونا تو مركادو يكوعيني وسون كادو تو هنتيه بنادمين نك أكعسموك كني تمام مركه يكوعيني هنين لك التنين تو نكادونا RTBF bahte tandago kini itu kaduna Rusia habba Vladimir Putin to nakaduna daga kore habba tiang guruhu gulgulu ini mitkini ya behini mi tamadaga hadane bada akamilu هي تو لاغو تيبا إنكي نمحو سرانها بلادمي بوتشيني أمريكا أداغوكو رحينكا كيس إن دعستهيان أراح كيني كادونا اللي يابي ميتو كلابيه يا بلا داغا كورو كي غوبي كور حبو تينكي يانغورو أمكيني يابي ميتو هو سبتمبر السها بلادي بوس توك دعسي تحت مقالة التقوى تحت دفينها كادو كان دعيتو دفينها اللي ما تنهين رحلة كانت ينقروا يمكن الدابم توكلي كيميكي تورنا هذا كور أبالوكو نما بعرفني الله كي يتلوكو بيت حاجة دوجها تحت المتكادو تورنا بوشتل يمكن كادو أسك توكلي إسحسيمي كميه ما بوتين توكلي يابه يعني ساوكادو نا ووقتي وسرانها كات ينقروا فعلي كات ينقروا ورسميكسا وجدي يعني كادو نا مرحوي وقتي نمح يعني مري ما هنا ما وصلنا نما كوره أبلو كادونا أنكرويله نما بارو على كي إتلوك بتوقع تحت المتكادو دك أرحلو نمكن كادونا ورسمه أتوه كادونا فلاديمير بوتين تونا كادونا دقا كوره أبت ينقروه قلقلوه يمكن إدي يابه نمي توكل كادو تو أنغارا وقتي كيو سكودر كادونا كهدقيني متناي ركت تنين تونا كادو إسرائيل كي فلسطين فن وقتها ين أداغو كنيه إسرائيل كامولا يهتوغا حتى أسون كادو غازا كي إسرائيل فن يسجل له ين جتاي مغو وقتي ألف تأبودك سجوا هني التواي فكلوا ممكن إدي يا بني هني نمي توه كادو تساكو توجا حتى كي إسرائيل كوسيت ملاك أبيه يا بال أسكو تمجيتا إسرائيل فكلمة يا به توه كهكني كادونا حماس إدتونا كادو أسون إسرائيل تأبانه هني نمكنو يا سيدنا يمكن إسرائيل يصير بنك استرتة تنمي حماس قاعد له توجا حتى كادو أسكو در كادونا إسرائيل كامولايو فلسطين دايلو إدت تبليه تندينكيو جرا كادو أسونو وقوم كني إسرائيل فنسارو خطروا بأنا مجو حربي كني تونا كادو إسرائيل عند اللي كهيانيني هنيني
تساكو تجو حتى كي كرم شالوم الاستهينا جيتاي إسرائيل كي غازا فنسجل لها فكين يمكن إدي بتهتنم إسرائيلي تمجي تحتجو حتى كويس كودير كادونا غازا بدل تعيشه تن أمتا مجمع كني توجي تتكينك تنمي تو أرحي كادونا ما عدة تككي هنا ما يكادو دواوي تككي تو نكادونا سكولا تحكادونا دويا كين هباهني كي رب هبارو تو نكادو حتوه كين حوا تهتن دويا إسرائيل مرسول أو بيس هننكي توجي تكيني كه حق سكتمي توكل كادو إسرائيل وسكودير كادو تمجي ألف في هايتمكي تكف فنتا تو غازا بدل عيشك سوغاتي تن أمتا تو كما جوح يكني أسن إد سجينمي تو يفتوجا حتى كادو وسكودر كادو عالم كام جوارو دتونا كادو قال لي مرو إد أنكو إسرائيل الوكل كادو تمجي تيالفين كادو نكالات كني كني الأبته تنمي أكيد توجا حتى كتوي كادو نام إسرائيل كي فلسطين دايلو فنات كادو نحالات كادو محاي كهنا رجعنا مجوح تتهدد كادو نا وما نكني تكه تنين كيف فناتاي تو كي كادو نا إسرائيل فلسطين دايلو إسرائيل كني ده تبرة تندينكيو كجيب دابينا كادو نا وسنو سني حكي كني إسرائيل هني نمسني بارولوي تو كلمة بوسولو لجرسانا مجوم كني أسون جدتي هذا اللي يعيني هني نمجازب بدلاي تو كادو إسرائيل توجا حتى كوسون كادو نا إسرائيل عندي جراري كني كني الفقطة تنمي فلسطين دايلو جاب عسى كادو تو تقدم بيجتا إلا حبو وقت التهدد كادو نا مجوم ركني توكل كني كربته تنمي توي توجا حتى كموجرا كادو تمجتاي جازا كي إسرائيل إسجل لها فكان يمكن إدى بينه هني تو كادو إن كيجتاي وسكودر كادو نا إسرائيل كي غازا فنتيني هني كنيه تمجتا يالفين كادونا عالمي كي كادونا تو إسرائيل كلات كني أبتمي إسرائيل كادو تو كادو أسون إلي أنا هني من الكادو حماس قاد إلي تمكل إسرائيل فن جريسه تن أسارو ختيكي إسرائيل عند تجريسه تن أماني أشيدوي هاتك تمجتا كادو الفلون ممكنني إدى بنا هني نمي تو كعسمو كادونا مصري عندي تو نكادو إسرائيل كي حماس فنت فرده جيتي متى إسكادو جرام ما يساعدك كني نما بعرف فنت إسرته تنمي تو كادو تو جرام ما يساعدك كني سبت كني توي إسرائيل تمجي تكفك تهتنمي تهود نهتوجا حتى أساكي هاي ركدتها طبعا تكتن كميونات كني توجي تكتب غازا فناي غازا توجا حتى كادو تمجي تتا مجوم كني جيتيم تما لك التنين تونا كادو لفيف باهي نداغو كنيه أمريكا توجا حتى كي أمريكا هبا دونالد ترامب بنتاغونه هو أمريكا عنده بتجي فيه هلم إتيابينكي تمرد جهداني بدأ كاملو يهي نمح أو سرانها أبوتنا الجهيزة كوكو سرانها دامانا أمريكا كلامنا فردينتا أمريكا وسرانها أكام تنا خلويتا سلاح وأكوادل كل وادلو فيه هلم إتيابي توي أسوكو صحيحيا بتجي تجح إتكي جلانيو ملحنا بولكي تبانكي ملحنا ملياله دورة لكن تماتمي أيضا رعد واي تحت انتياي واي كادونا تنه بالتنبيج وسرانها عندي وادو كادونا تحيني كادو مسكنون متيابانا توكلي تمهم بيجي اللي سحي الركلي فيرا وسرانها شين الحكادو يابي متيابانا توكلي اسكو يابي توكل نعم اساكوينا منصفتي سلاحاي تهمين كي هو سرانها كين فردين تهين كادو ينوسا جيون هوسونو عبال كينك حارتنا دمو كينك حارتنا دعو كينك حارتنا إنكي كين إيمي كين هي يعني فردين يعني ممكن كادو تو خطبة إيمي ترامب توجا حتى بوكت كادو ينوسرنا ما حبيناي لحتان كي سجل مليار دولار كادو تورنا كهي الجمي أخبار له وادلو قرصنا هي بيتيتو أفغانستان سوريا العراق سومالي تو بارو طبعا هي مثلا كوكي كي ويلسال أبها كادونا فلوت كده ردانجري توي تا بيجي نمال في كتابان كي سكال بيجي وسرنا أجد كأبين مت يابنكي تهو عالم عبي توجا حائتكي يبي وسرنا بدل يكي بارو يكي توي نمها كدي على نوادل يكيم كني كادو الديابمي أساكون عندي كادو توتيا فردينتا عيبي وس الدحلانتا سيسكوك يشونه ما سفيته كسلاح وادلو تنهي بالجكين هي يعني فردينتا يعني يمكن كادو أسكتو كليمي أكعد كادو نطلنا شينه توها إتكي كده له على وادلو عبوساتان كي أبها تام ككبته يعني يمكن كادو اللي حبوه يمي نمها كا توكل كادو وداغورا كتمر يمي روسيا توقع كادو تنحتن
دويي هوا وادلو عرنا جريس هناين دويتك وحب سوتككي لونهم ما كن دعار مريكنا ما شينا دعار دعيه يعني ممكن كادو ينمي تو بيجي وسرنا كادونا نما في كتاب كيسقال بيجي سحق مدلا إنكي هو سرناها قوة تحتاجم مي مالو تحتاجم مي هنا مكادونا عندلني عقلني يعني ممكن كادو يمي فوحة أرحن يعني مي تمبيجي اللي صحيح الركلة توه كادونا أمريكا وقتها هنداو سكتي حقيل تمتنا كادونا سوريا وقتها هنداو كنيه سوريا توجا حتى كتوي كادونا سوريا كا إدلب دعسته ين أركا كيالتنا كادونا سوريا عندي جريسة تنحربك كعسموكو تركيا كي روسيا توكلي توه مبلو غرسلونم كني إدي يا بني هنينمي تمداغو توغا حتى كادو تشالنج بحثي تنداغو كني هي تركيا كا أفك حاجي ده ملاك توكل كادو أسكو موسكو كوسكو در كادو نفك حاجي ده ملاكتا أنغورولم كني إدي يا بهنيمي توهم كي كادو نسوريا التويا كيهن حربيك كعسموكو كدي إدلب ركاكالا توي توغا حتى كادو نا قبل أساي توكل جيتين تاكي ويليسا إتكبر سنة فردين تمكني إدي يا بهنيمي توهم كي كادو سوريا عند جريسة تن عبتي عروادو توكي هنما كادو بارو وادلو روسيا عند كادو تونا كادو كن عقل تمكني أسك إدي بهنمي توكل كادو نتوبة دول جيتي متهتن إسلام دولة تلسني مجا سجادلي داعش اللي رجع هنا كادو نا تو بارو لكن يعون كني سوريا عند تو عيبي كهتا يفكونه تنمي تمكل كادو وسك ودر كادو نجاب عسك الدم إدي رجين تمكني إدي بني هنمي إدلا بيتوجا حتى إتت كادو نسيدي حملون يكيه مركني جاب عسك اللي جيت انتما أكيد تو كادو تونا كادو إدلا بي تركيا حد مكني أسك إدي جيت ما هنمي توكل كادو نوسك ودر كادو تو جاب عسانكيه تو عيبي كودو تكادو نوسنو تركيا حد مفانكني يا جدانا هنمي تمكل كادو توا تركيا توجا حتى كي توكل جلسانه هنين عيبكي مبلو وسكودر كادونا روسيا اللي قبل ممكن يسون إدى بينمي روسيا كي كم فنات وسكودر كادونا سوريا فنات يعني هن على كعسموكو روسيا توكلي سوريا توا توبا دور أبتهن عيبي دقوسم كني يسون روسيا الإسرانا هنينمي تمكن كادو تركيا كأفحى جده ملكني روسيا كوسكودر كادونا أفحى جده ملك تنغورو يهتنمي إدلابي توجا حتى كادونا توي سوريا عند كادونا حربي وسكودر كادونا عندكني تو قادلة تو رسكو كهتا يعيه فردماي تمكن كادو أسون جرسنا هنني عيبي تونا كادو نجاب عساي دلقين تمكن يدابينمي قال لي مروح توجا حتى كوسكودر كادو أسونو جاب عساي وسكودر كادو نقدر بتاعتن عدمي دقوسنا ممكن سوريا عند الإسرائيل هنني بشر على سده توجا حتى كوسك سوريا هبا توكل كادونا جيتين تحتن درافل تو درافل جيتين تحتن جاب حتى كي إنما كادو ويلي ساي تو بارو جيتين متنكيه عندل كن أي علم كن يسكتوا بارك إديا بهنمي تويه تجوا حتى كي تركيا كي وسكتوا كادونا روسيا مبلوك إني يفكرين هنينمي أمو جرا كادو سوريا جديا هن عيبين أمال في كتابن كتي تكفن عند بسهلي أوروبا كادو تنا كادو كونا بارو تو عيبتي إيه مبلوه دفلو نمكن إديا بهنمي تو كادونا فرنسا هاي ألمان هاي هنا كادونا شين هاي إنجليز كنيه تمكن كادو سنو توي سوريا عيبي ملحنا سنتك أمو جديا يعني كادونا اللي حبط كه مكتاني لكن يسون توكل كه دفلو نموي تما دفينا توجا حتى كادو أولفان كادونا وقتي كه مرجنا نموي تو دفينا بحتا إدك النجيتين تم تركيا كروسيا أتو عالم داغوك سكته توي توجا حتى كي درافير داغول تبنو يمن وقتها ين داغو كني درافير داغو كتبر سينه لنمو يمن حتوغا حاتك توي كادونا قال مرو تنه جنيفلي دفينا كني يمن حربكي اللي حبط كه مكتان انه تلو تمت يبتمي تو دفينا توغا حتكي سبتمبر لسا اكلمه تابينه توي توغا حتكي يمن حكومه كادو تو دفينتا ينقلون اسن كادو غلغلو هنين يمكن اديابانا ماي تما داغي هدفكتونه بدا كاملو يي عبد القادر وما كان حسنها ثم دابنا كادو انه هو تو ارحيه يمن وقري حاجه دايم يمن مبلو يبا انك مقوع وسرانها بحم بحسنان فرينه مقوع كادو انه وسرانها ما بحناي تو كادو بحتم عيدنا بحتو ايتان كادو يكلينه
أوديه بكوسرنها قال لي مرو كادو كاك فوحة أنا كو قال لي مرو سبتمبر السكلحي جنيف الوسرنها فرق بكو ينون عبد منصور رابو واحد كنيه مرتكك هنما كادو هتي وسرنها بتوه الإنجيل تهبارو كوسرنها نجاين نسيس نجبت إلا هاي تلو كادو يابكا تنقل حكومة كهدسانا تكلي تلو فوحة فوحة كم مبلساني مه أدك إن كادو الدينين مي أوديه بكوسرنها توا وسرنها قال لي مرو تو جنيف تمدا فينا تيانقولون نمبر هنكي وسرنها دعو أبلي دعو وادل كادو ينوسرنها وراكتي كسنه روبتام عم بالنا مكله مكي قبكلني إن كمري وسرنها كسنه لجام بكي قول في النمط يابانا كمه إميا مرتان تمام أبلوكوس قال لي مرو وادل فو حتى نكادو كاي أكتو تما يبناتا يبقى إنك يمن محتوى يجمع سعي بكالب دعمه مجو سنو تناني مجمع وسرنا سينا مك أرابته مجمع وسرنا كادو بوب كورسيني تون كادو كدام ستة بوله تنا بارك إن كادو عرب بارك عبد القادر أتوه يمن وقتها يندق سكته يمن المحاتوين كي كان عارجينها وجراه حربك كعسمو كادو قال لي مرو يدفينا على يمكن إبدي أبانا هني نميته كادو تودفينا توجا حتى كي جناف كني اللي تكوي تمتيابين نمي كاملو قد جي تدع اللي بدأ عنها هفتمه ما يبلا العقب بعواني أبره بك تمجدت نكياده أدعى لك نكتبتني كل سنة قد جاي والسلام عليكم ورحمة الله وبركاته.